جی واجہان، میریں بلوچان، درہبات۔ انچو زی ما کمکے اے بارو ءَ گپ جت۔ منا گپڑی سال انت کہ من ہمے خیال کپون کہ گپ بکناں، بلے کدی کدی چارتگ کہ یک مسئلہ یے بہ بیت کہ آ بارو ءَ گپے بہ بیت کہ گپے سرا گپے چست بہ بیت۔ بلے زی کمک بازی بارو ءَ انچو ما شما گپ جت، من گوشت کہ علمی صورت ءَ یک کسانیں چکے چہ ماتا کہ بیتہ 14، 16 ماہ ءَ، آئی 70، 80 درصد شخصیت ہما 14، 15 ماہ انت۔ آ 20، 30 درصد چہ 4 سالہ تا 7 سالہ گپتگ، اوداں کامل تکمیل بیت کہ اے چہ وڑیں مردمے بیت، کجام جنجالی بوتگ، کجام آرامی بوتگ۔ سویڈن ءِ توکا آ کسانیں چک کہ مجبور انت، اے بابت ءَ ماتان ءَ پتان ءَ مجبوری انت کہ 1 سال و 6 ماہ چھٹی بزور انت پہ چکے خاطرا کہ چکا لوگا بدار انت۔ بلے آوانی کہ مجبور انت وتی چکا برنت، سالے بعد، سال 6 ماہ بعد داگیسا آ چکے جاگاہا، آ مردمے کہ یونیورسٹی و زانتجاگاہا اے چکانی باروا نہ ونتگ، آئی ءَ اے چکے شودگ ءِ اجازت نیست۔ حمام کنگ ءَ مسک انت، گوک انت، آئی ءَ اجازت نیست۔ ہمارا اجازہ ہست کہ یونیورسٹی ءَ اے درس، اے مسئلہ ونتگ انت، آ ضرورتان چی انت۔ و چونایا یک چکے را آوداں یکے گیشتر نہ شودیت، ہما یکین انت کہ مدام باید ہمائی یک چکے ببیت۔ البت یکے چھٹی ببیت، اینگور آنگور آ دگہ گپے۔ بلے اگر شما یک سویڈن نندوکے را جست بگریت، اگر آ نزانت، منا دروگ بند مکنیت، آئی نازانتی حسابا بکنیت۔ کہ بازیں مردم ادا زند گوازیننت و ہچبر بازیں چیزاں نزاننت، پچے کہ نلوٹنت۔ و پدا ہم چہ انسان حدا در انت کہ مردم پہکیں چیزاں بزانت۔ بلے ادا یک چیزے من دلگوش کنگ لوٹوں شمارا کہ سک، سک، سک ضرورت انت و آ اش انت، آوانی کہ کسانیں چک اش انت، وتی چکا ماتے شیرا دینت۔ اگر مات کارا انت، دگہ جنجالے انت، وتی شیرا دوشیت، ایر کنت پہ آ چکا۔ اگر اے شیرا شما آپ یکے ہوار کرت، اے کہ آ چک بمریت، اے ریسک سک، سک باز انت، پچے کہ اے سم ببیت۔ ہچبر، ہچبر ماتے شیرا گوں آپا ہوار مکنیت۔ پلیز، ایشی ءَ وتی مہلوک، سیاد، مردم، کسانیں جوان پارٹی ہم بگوشیت کہ بزانن۔ پچے باز کس نزان، چک سیر نبیت، اچھا من آپی ہور کناں۔ پچا اے شیمیائی کیمیکال بیت، چکا کشیت۔ البت اے کہ پہک مرنت، بلکہ مہ مرنت، بلے ریسک سک باز انت۔ ہچبر اے کار کنگی مہ بیت۔ دومی گپ ایشی انت کہ اگر بلوچی چکاناں، پہ ہما بلوچ دوستی مئے گپا جناں کہ اگر یکے ڈنا نادراہی کار انت، دگہ جنجالے ہست، اگر کم سے کم یکے آئی اے خصوصی کاراں بکنت، یعنی شست و شودے، مس، گوک، حمام، ہر کسی مکنت۔ اگر تروی یک بلوکے اے کارا کنت، مدام ہما یکینی بکنت و ماتی، یعنی مات و پت، و اگر ضرورت ببیت یکے، بلے ہر کس پہ دیم اے کارا مکنت۔ اے چکے توکا مزنیں اثر ہلنت۔ پرچی آ زانت، گندیت، اشکنت، اشرا کہ اے خصوصی مسئلہ انت و دگہ لہتے جنجال ہستنت کہ آ جنجالانی بنیادا علمی صورت ہمے گوشنت یک کسانیں چوکی بغیر مات پہ دگہ ہچ کہ۔ بلے اگر مئے مجبوری، تگتاج، بزگی بلوچی باز انت، اگر یک تروی بلک اے کارا کنت، باز مبنت، بس یکے۔ دگہ گپی بارو باز تن، بلے گونڈی گرون کہ سک دراج کش بود۔